چونی سفر باز سک انت۔ شد من بریں بہ کوہ پشت ءَ۔ شود ءَ پد بجنیں دیم پہ ڈالجان۔ اوہ، پدا نمک ءِ وڑ چٹ مردم ءَ کشی۔ ناکو، آپی وری۔ اڑے شپ تہ روچہ گیر پروش۔ دوشی سحور ٹیم ءَ تئی باخوش شاماتا مزہ رتا۔ تر چے بو؟ انچو زارائیں گو جوار ٹھیکہ زرتا۔ حاجی گزین، یہ گنگی گلوکارے۔ ہاں نہ بھائی، یہ گنگی گلوکاری و شکاری ہے۔ آن، یہ چی یہ بوتا؟ یہ شکاری یہ بوتا۔ ایشی پدا چون، ایشی پدا چون کرتا؟ یہ چی یہ بوتا؟ یہ بے نوروزی بوتا، یہ تاران سرا بوتا، ایشی کہ تو پیر کرتا جتا۔ پاشن تو وارتا کہ نو ہماری زبان جامد۔ حاجی گزین، جوان ما اوشتات انت، تی گاڑ چہ اینار انت۔ ایشی دوشی سحورا سردیں ورود نہ وارتا۔ حاجی تا بیال ہے۔ مردک ءَ دوشی پہ ما سردیں لوبیا نہ کو؟ ہاں، لوبیا ناما مگر تننگے منی دل خراب خجل خجل ہے۔ ہما لوبیا ڈبو کرت نہ دیست؟ یمے وڑ زنگ ات، تگو بخشو زنی گیٹے چیرا گاری دا۔ کجام بخشو؟ حاجی بختاور، تو بس کن، تو پس پیرو کے مکن، من تی قربان بی۔ تو موٹر سائیکل والا توار کن، روان۔ او، ہم بلے منی گٹ خراب، ایشی روگردان توم نہ داتا، و تواری جن شمودا۔ او موٹر سائیکل والا! حاجی تر توار ہیں۔ منا توار ہیں؟ ہان، منی ناکو انت، تر توار ہیں، گاڑی والا۔ اے مٹک کی گس کجا ہیں؟ واجہ کجام مٹک؟ اے وارث کمبار زاگ۔ واجہ من اے جائے مردمے نہ اوں۔ من دشتکے شتگ اوں پہ وشاتے یک۔ انا للہ و انا الیہ راجعون۔ کئے وفات کرتا بابو؟ شما کجائے مردم اوں؟ ہما تاگزی مردم اوں۔ نہ گڑا شما اشان نہ زانت۔ اشان نہ زانت شما۔ ہاں ماندمی، ہر صبح شدی گرگیں کجا روگے؟ یا مٹکی در رواگاں، اے سئے ماہ ءَ مئے وامان نہ داں، بختاور ءَ دو دلو زرتہ۔ من ترا دلو دکانی است، من دلو دکان نہ دیستہ۔ منی دلو دکان ار دیر پرشتہ، من نوں گلاس بائے کنی۔ ترا بڑیں گلاس بائے کنی شیشگی؟ بختاور تا انچو سوج کرے وشے تمنی دکان تھائے۔ مامدمینا، باز مشکل مٹک ترا زر بداں۔ آئی کئے را زر داتا کہ ترا زر داں؟ توڑے برا۔ ہر روچ ٹاک نیم روچ واب انت۔ چرا کرام جم چارت، یک بوٹی پاد انت، یک شپادا وپتا۔ نوں گڑا چورا من رزق نہ پری۔ ڈکار ٹکینتش نہ کہ دگہ وامدارے ات۔ اے ابا ٹکینگ ہمے وڑ من لگگ ءَ کہ وامدارے، اگہ کسے راشنے بیاورتیں، جوانیں چیزے بیاورتیں، اے وڑے نہ ٹکین۔ اے وامدارے۔ ڈکا ٹکینگا انت، ڈکا۔ ڈکا ٹکینگا انت، ڈکا ٹکینگا انت۔ چی سکا گپ جتا، اشارہ کنے ہمودا بجی۔ من ترا سوبی گوشگوں ڈکا ٹکینگا انت کہ وامداری کئیں تچ پوہ نہ بے بختاور۔ اے ڈکے ٹکو کئے بوت مرے اور ترسینت؟ ابا، ما دلو والا ایں۔ کجام دلو والا؟ ما دلو نا، یکیا سرد کو، یکیا گرم کو۔ ہاں، کجام دلو کہ گرمے کو؟ ہمائی تک راڑے جتت۔ ابا، من چی سہی اوں کہ کجامی گرم کو، کجامی سرد کو۔ الا ایش گرم کنوک، الا ایش سرد کنوک۔ مگہ ایشان زر برے؟ الا ابا، پمیشانی زران آتا۔ زکات نہ کشتگ انت، اے دو دلو ارے مرد آتا۔ ابا، پمے دلوانی زران آتا ڈکا ٹکینگا۔ آئی زکات نہ کشتگ کہ مرے دلوانی داتگ۔ زکات جاگہ کہ بزوش زکات۔ ہمائی آتا نا۔ برا منی وڑا چکا برے پیش دروگی مٹیش داتا، ودا زانے کوچے کہ من چی وڑ دروگ برے برا۔ اڑے بابا، تو کئے؟ من محمد امین اوں، مٹک ءَ بگو من دلوانی زران بیار۔ اڑے بابا، مٹکا شدا سئے چار روچ بی کہ لڈتا شتا ابا۔ ابا، اے لوگ ما زرتگاں کرائی ابا۔ الا شما کجے مردم ہو؟ ہما ابا سندھ ءِ مردم آں، شکارپور ءَ نشتگی ابا۔ کجام پور؟ کجام پور ترا بجنت، شکارپور، شکارپور ابا۔ شما سندھی مردم گڑا آران چی کنت؟ ابا، ہما روڑا کارایا، ما ابا روڑا کارایا۔ مکچے لکے کار شروع ہیں؟ ناڑے بابا، نوکی سنگے کٹگایا۔ ترا چکار بابا گو روڑا؟ تو انچو ڈسے دئیگ ئے، تو گشے تو ہمے ٹھیکیدار ئے۔ ڈکا پچ کن، من کائین تا۔ اڑے بابا، اے پریں گسے، ما ترا وتی سرگے سرا کناں، ما ماؤ والے وڑا کہ تھالے سرینتے۔ اے بیچارہ سندھی ہیں، گڑا من پچے تنگ کری۔ ناکو غریب شاہ، من ہما وخت ءَ تو ہما سال ءَ اے دروازگ ہمے وڑا پچ ات، اے تنینگہ ہمے وڑا پچ انت، اے بند نہ بی۔ ابا، اے گس ہمئے نہ انت، اے کہ کرایی نہ انت۔ ترا زانی آؤٹ ءَ چی وڑے شش شکر من ترا گوشتگ کہ بابا، اے گس ہمئے نہ انت، اے کہ است انت کرایی نہ انت۔ شکر نوں ایشی زردوئی شمنی دمان باز ایشی زردوئی ءَ فرق کرتہ، کم کرتہ۔ الحمدللہ۔ چون انت تئی ناکو، تئی پسہ ءِ براس؟ تئی پسہ ءِ خیال ءَ کن نہ کار، اللہ باز دات آئرا انچا۔ نہ بابا، کجا خیال ءَ کن ناکو؟ منی ناکو انچیں کنجوس کہ آئرا کش ءِ پٹ ءِ ہون در نئے۔ آئی پوتی پسہ جمائی ءَ کو، مئے ناکو ءَ۔ درائیں میر معتبرانا کوچگ ءِ مچانے لوٹتنت، اما ما نزینک اتنت، اما را نہ لوٹتیں۔ اما ہما شپا نان و غریبی ئیں دالے وارت تیسا۔ اے جمعی ءَ راہی کو تئی ناکو ءَ کرتا، پوتی ناما کرتگ ئے۔ نہ تہ خیرات ءِ دئیگ کہ است انت، غریب ءِ ثواب انت۔ اے نہ انت کہ تا امیرانا بیار دئے، مرد امیر جنت ءَ برنت۔ گڑا من باند وتی براسا پہ دم و دوتا بیاری یا نہ؟ بس انت۔ تئی بابا براس چہ جوان انت، چہ صحیح انت۔ من گڑا دیمئے جمعہ دوارہ کارینی، پہ وتی دلجمی ءِ خاطرا۔ من گڑا فی الحال ریم۔ صحیح ہے؟ لالا منی نام انت۔ اے جرم ءِ دنیا ءِ تہ ما نوک قدم ایر کرتہ۔ باید شما و شما اینکسیں ردی مہ بیت کہ اما مچ ٹکر ٹکر بہ باں۔ بیسل، پدا مئے ٹکراں کس نہ زاورت مہ کن۔ ٹکری تو وتی حالا بدے۔ اے 40 روچ ءَ تہ چینکہ مردم کشتہ؟ لالا، چار مردم من کشتہ۔ اے 40 روچ ءِ تہ سرئے ہپتگ ءَ حساب کنے، شوانگ ءَ پنچ ءَ باں۔ سرئے ہپتہ ءَ تم نہ پہ شوانگ ءِ کشگ ءَ دیم the. شوانگ اٹ بو، پسا لگت۔ پسا لوڑ دے، پنچ ءَ بنت۔ ٹکری، کجام پس؟ واہ بائی، لاپار ءَ ہچ منت نے۔ تہ پسار ءَ گوں لٹک ءَ و انگت ءَ ٹکری کجام پس؟ ٹکری، اے کجام مثالے کہ تئی دے؟ من ترا گواشے سوجاں۔ تہ لجی حوالم نہ دے۔ تہ کارے سادہ رنگ انسان ٹچ کنے۔ ٹکری، وتی اے چپ و چوٹیں مثالاں بل۔ ٹکری، آئندہ ایوڑا چپ و چوٹیں مثال دا۔ من ترا کشین، دو چنکاک سرے دور دین۔ بل چرخ والا لوڑے بے، تی سرک درا کن۔ بیسل، تو وتی جندے حالا بدے۔ تا چینکہ مردم کشتہ؟ لالا، من شش مردم کشتہ۔ زیین حساب کنے، ہفت بنت۔ زیین کجام؟ ہما کہ زی مشا گٹگاں پہ کار جت، آ اسپتالا داخل انت۔ آ اسپتالا داخل انت؟ آ تنیختی نہ مرتاں۔ ہر کدیں کہ مرت، آئی اعلان بو، گڑا آ گوں حسابا شامل انت۔ بس تئی ہما شش انت۔ ہاں، تو وتی حالا دے۔ تا چینکہ مردم کشتہ؟ لالا، افسوس کہ من زیرو ہوں۔ لالا، تنور نہ دیم they من چار مردم جنی کائی۔ نہ، انچو حد کناک نہ۔ ہمے وڑ زیرو انگہ صحیح ہے۔ شاکر بے گناہ رکش ہے۔ زیرو۔ برے خونخواریں سنگتانی تہا شابیگ ہر رو دمکی پہ من چو پیران پیگا کاینت۔ ہر ہما انچیں موت دین کہ پہ دنیا ءَ عبرت ءِ نشانی بہ بیت۔ لالا، تراوانی جنگ ءَ اما سئے مردم دیم داتا۔ ہاں چمبیلی، وتی کروس چو سدے ءَ گرم کول چو دابے۔ جنگا ایں، ڈانسا نے، تو شا چو سدے ءَ گرم کرتا۔ بیا من تو مڑن، گز گز جتا۔ انگم نی گسے تا کناری وست۔ الا نوک کہ توش کنو۔ چمبیلی، ایوڑیں گپ گوش مدار یار۔ انشاءاللہ میں کروس ءَ با تی دعا بی یار۔ گلابی، اے گپ تو است۔ ٹکری، اما برتا، اگا آرائینتا، برتا۔ لیکن گپ پیش ایشان ہچ حیثیت نے، بازی اما گن انشاءاللہ۔ چمبیلی، اے کروس ءِ وڑ یار ما دوست نہ باں۔ کروس ہمے وڑ جنگا انت، ہر دو پاد چپی۔ چون؟ من گنا۔ گلابی، اے گپ تو است۔ چو مہ بی، کروس برو، زر و شما برو۔ چمبیلی، اے گپا زور جنگا توڑ گواڑے نیست۔ گلابی، جنگا توڑے نا، ہمے جندا ما توڑے نا۔ اے لالا ءِ مردم۔ چمبیلی، تو چیا ترسے؟ من استوں، من تو فون نہ کناں۔ ما ترس، ترس ہچ چیز نہ بی۔ چمبیلی، آ دا کروس ءَ گر یار۔ دگہ وڑ نیست۔ وڑو، گنوک ءَ کروس ءَ دارے۔ ترا اے میدان ءِ شرط و شرائط معلوم نا؟ ترا گوشگاں۔ بغیر سوجے گا تا کروس انی جنگا توڑے نے۔ اما شما شرط جتا، مذاقے نہ انت۔ اے گپ تو است گلابی؟ گلابی گنے مودان باید بمب با کرتن افغانستان تا۔ چمبیلی، دبین مشت چم زنوک چیر برو۔ ٹکری، زور کروس ش دستے۔ تی کروس شتہ شہ دستا۔ باندا 10 بجا رکشان ٹینٹ والا 10,000 روپیہ کن۔ او چمبیلی، ترائے گوشی۔ باندا 10 بجا ٹینٹ والا دہ زران سر نہ کو۔ گڑا مئے شمئے ملاقات دگہ رنگی ءَ بی۔ ٹکری را قرآن بجنت، چو لچے اشترائیں۔ یار چمبیلی، ما یار چش زندگی ءَ تنگ بوت۔ یکی بے روزگاری، یکی تنگدستی، دل ءَ گوشی بریں کوچگ ءَ۔ تا پدا وت زانے کوچگ ءَ مارا دو وخت ءَ نان پہ ورگ ءَ۔ ایدا پدا تی پس ءَ پڑی۔ گلابی، اے گپ تو است۔ پس چہ خواری ءَ پڑی۔ تا دیستہ یک روچے امیری گسے تا پڑا پڑو بی بی۔ گلابی، گسے تا چہ خواری ءَ پڑا پڑو بیتے۔ پیالہ گو جگا لگی، جگ گو پیالہ لگی۔ گلاس گو سماوار لگی۔ اے درا چہ غریبی ءَ با۔ چمبیلی، روزگار وت نی۔ روز ہما ہوتا۔ ارے ٹکری و ڈیسل کو۔ اچھی کیا لالا ہے۔ گلابی، اے گپ تو است۔ گناہاں کجام میرا وس رسی ڈیسی و ٹکری۔ ہا لالا ہے مردم۔ گناہاں ہمے گوری کی۔ آ کروس شت۔ یا کروس متوکی۔ تو زنجیر بستہ دارے۔ گلابی، پدا اچھا دگہ کروسے ہو۔ آ یار جگہ کی سنٹار ایر کو۔ کاٹار شمود ہے۔ کاٹار و سنٹ چھٹ بریبر انت۔ گلابی، تو دعا کن مچو کہ ہمے کروس دستا بیت۔ بس یک چکری دستا بیت بس۔ نہ یاد کیت۔ مچو کہ ہما کروس کہ ایشی اشتری ءَ را دوران دور کرتت۔ شمتیاں گرے، تا پلکیاں۔ اشترا ہمے وڑ دز کو، اے گوں گڑمال ٹینکری لوڈ جنگ ءَ۔ تانکہ چماں کار کو اشترا شت۔ چمبیلی، تا چون کروس ءَ را دیست؟ اشتر پہ کروس ءَ پدا کپت۔ من ہمودا درو کنگ ءَ۔ منی کچم نہ دلا کہ ہرگ ءَ منی لنکک ءَ برت۔ گلابی تو دعا کن، مچو کہ ہمے کروس یک چکری دستا بیت۔ سبی میلہ نے، گوالا کی پورا۔ چمبیلی گری گڑا کروسا۔ مٹک تی ناکوزاک۔ گلابی اے گپ تو است۔ بلے مروچی باندا کجا ناکوزاکی۔ مروچی باندا براس براسے نہیں۔ تئی گلابی ہے۔ دستانی کپتگ، پادانی کپتگ، وازم کتگ۔ اگہ تی دل نہ منی دوارا رواں یک چکری۔ بلے کروس گرگی۔ چمبیلی، اگہ گندے کروس ءَ نہ دا مٹک، اگہ تی دل ءَ منی نا، تو زان۔ گلابی، اے گپ تو است۔ تو یک روپی گپی جت۔ چو کہ تی گپ ءَ اے کروس باندا منی کٹا بستہ۔ اے مچاں گندگ ءَ؟ اے مچ نی ناکو مچاں۔ آ اشتہ مچ مچاں صاف کن پیشان، یک مچے 15 روپی تر دے۔ مچن؟ ہاں، نی مچن۔ چوشی تنا کونے۔ مچے 15؟ مچے 15۔ مچے 1500 بوتین، گڑا منی وام تنک بوتین دگہ۔ مچے 15 روپی۔ مچانی کارا تو کدیں شروع کنے گڑا؟ بس شروع کنے۔ کدین؟ گڑا ایشان جکان تر صاف جنگین، پچے کہ اوسپاگ ٹیم۔ من نوں شروع کرتا، چمبیلی را و گلابی را سرا رنگی جا زرت اشتے آئے گئے، دوارا رنگ کن بارے۔ نمبرش بند، اشانی مصیبت ہمیشن، پدا گوشے کہ اشی جہازے سر بوتا۔ چمبیلی، مٹک اوڑے کلام نیکاں۔ ٹیم مدن شی بیایت، بیایت جوشان نزان کجام جاگہ ایں۔ اے وڑ مردم نہ کن۔ گلابی، اے گپ تو است۔ یار جا میوڑک۔ گلابی، اے مٹک ہر چکرا میوڑک۔ برون چارانی ہمیں تو مچ مچ چی چیر واب بھی دگہ کچھ ہے۔ ہاں؟ اے حاجی گل انت، ایشی بارے من درست کو نہ کو۔ چادر تے واپس کو ہمیشہ۔ بلکہ من درست مکن چادر ہے تا۔ حاجی گل، خیر انت، من گوشت۔ گوشت کہ اے مٹک تقریباً ایشی من دیست، چادر ءَ روی سرا بردا کہ من درست نہ کن۔ گلابی، اے نوں مٹکی وڑی نہ اوشتاتگ۔ ناکو، مٹک نوں ہمے نہ اوشتاتگ۔ دور کا چادر ءَ مٹک جگاڑ۔ نپرے چادر ءَ اترا چیر دے۔ من ترا شاد دیست۔ من زان مٹک انت۔ تو منی زر وارتا۔ تپرے چادر ءَ اترا چیر دے۔ تو اترا کملے بردے مٹک تو درست بئے۔ نا جی، ما اترا شہ چمبیلی شہ گلابی چیر دا، بارے نہ درست کرنا۔ شپتا اترا چیر نہ۔ گلابی رسوز گلابی، من چیر چیز نہ کو چادر میں اور کہوں کو کپنا چاہے۔ تو مٹک روچ ءَ یک وڑے کن ئے۔ مردم گوں تی وڑاں چہ پریشان۔ گلابی، اے گپ تو است۔ مٹک وتی پراڑاں بل، منی زراں بدے۔ حاجی دینش بختاور تن تو زارا ہے۔ ہمیں مچان ٹھیکہ زرتگ، انشاءاللہ من وڑی کنی پرسا۔ کدیں دئے گش؟ مٹک، من پر تا باز کرتا۔ ترا من راشن، بورا، سیاچا، ہر چی من ترا داتا۔ آخرا منا یاد کیت، دستے ریڑی سرا من ترا گڑے گونی برکو دات۔ تگو من برینی پہ وتی دکانا۔ شرطی وجہ منی دکان پروشت۔ ترا من ہر چی پہ وام داتا۔ حاجی، اے گپ تو است؟ حاجی، بس انت، من دو روچ مہلت دے، انشاءاللہ مچان ٹھیکان زرتا، انشاءاللہ تی پیسہ من وڑی کنی۔ مچان ٹھیکان من نہ زرتا شرطنی۔ حاجی، مٹک بزگیں مردم۔ حاجی، من و چمبیلی ء ذمہ دار آں۔ تو باید پہ مئے خاطر بچار۔ مروچی گوں ما گون۔ شما کئی زیو؟ من شمارا ہچ نہ زانین۔ حاجی، زاگ زاگ ء دپائیں چمبیلی، چک چک ء دپائیں گلابی۔ ہمارا درائیں شہر ء زان۔ گلابی، ہم نکل حاجی گڑا ماشکیل مردم۔ نہ واجہ، من ماشکیلی مردمے نہ اوں، من خارانی ہاکے اوں۔ چلو صحیح ہے، پہ شمئے خاطر ء من اشرا کلین۔ بلے چو مہ بی باند ء روچا شما ہم ایشی وڑا چادرے یا کملے اترا بردے۔ اے گپ تو است۔ جاندار، ہمیشی کارتوس کجا؟ ٹکری، یار تناخت موٹر سائیکل چیزے بیت۔ ہمیشہ تون مرتم برے لوتیں جاگہ موٹر سائیکل نہ ایت یار۔ مردم لتاڑے گواشے نیمگ ء بوتیں، براد موٹر سائیکل، موٹر سائیکل نہ سندی مردم ناامید نہ بوت۔ شمارا گواشے ہوش ہچ نہیں؟ ہاں؟ آ رشیں روڈ ء سرے سالا ڈیسل گرگ بو۔ لالا ء سرے چینکر راز درات۔ جاندار راست اشی ٹکری۔ تقریباً موٹر سائیکل ء توار انت۔ ماما کجا ء روئے؟ منی پسے گار انت، 3 ماہ انت۔ آؤ نی وڑا لنگے۔ تا نہ دیستا؟ ماما جان من نہ دیستا۔ مکاری ء کنئے، دھوکہ باز۔ جمو جاندار، پہ جکے پشت ء نندگ ء ہچ چیز نہ بی، بیا جلدی۔ زند ترا درکار موٹر سائیکل ء بل و برا۔ بچ، تی چینکا سیر بہ بیا؟ 3 کلو منی بہ بیا، 2 کلو منی ناکزاکے گا، 10 کلو اشرف دے، کیشی پس باز۔ چون ء کماش ء میدہ وار و پاسا گیرتی چون ء باریں؟ بس تئے ماما ء نی میدہ کمیں جوان انت۔ بس ہمے اکا کہ شپا گی کٹے اشکواشک بس چرخ کن چڑا۔ چون ء ما اشکتا کہ شما پسی خیرات کنے۔ چون ء راستی باریں دروگی؟ ہاں راستی۔ اچھے وا۔ من گو کہ خیراتی ءَ کش گڑا ہمے بارا چے کنی دئیت، ہمے دوبارہ منی براس ناجوڑے، من شمارا چے کنینے۔ واد و آپے کنی دینی، بلکن چو گورے نرم بی بی۔ ہاں، پس گران انت، تننگے نہ گیتم ما۔ گڑا اللہ بزان گو ہفتگ ءَ بگرنی ہمایا۔ ہر ٹیم ما کشتی بارا کارا انشاءاللہ۔ ابا دیر بی زود بی، یہ پس گرگی خیراتی یہ۔ خیرے کارا ابا دیر مکن۔ ابا باندا صوبہ نماز زران زور بیا، گڑا من تو رون پیڑی پرتا شو زردے جوانیں گرانڈے پرتا گرین گڑا انشاءاللہ۔ پچے کہ زردے لوکل صوبہ باز مالا کاینتن۔ تو زران زور بیا کہ من تو مالا روانے، شما دا گرانی پرتا گرانڈے جوانین۔ اور دیر نہ یا، یک روچے ٹکا آتے بابا، میں دا کارا گٹوں پدا مناتا نہ کنینے۔ ہاں غریب شاہ، تنچ بی من لے گندے اشتری شہ بداب سندی اترا۔ ہاں نا بابا، من غریبی ءَ بلا زرتہ کہ تم نہ اے رنگ شہ۔ ہاں وازدار، من آتا ہوں کہ نی براس ناجوڑ نہ چھٹی دے۔ تی براس کئیں؟ نی براس ہمے وارث کمبار نہیں کہ مخلوق دست و پاد پرشتن تو شی بستن۔ مروچی جندے دست پرشتا کس سوجے ہی نہ کنتے۔ منی نہ زانی۔ مٹوک پیش نہیں، مٹوک نی براس دا کہ۔ پادا بزی، پادا تی گولی بورا۔ ابا کپ۔ زب بزی آپ۔ بسم اللہ۔ ابا۔ چون طبیعت تنچ کنو ابا جی؟ خاصیں حالے نے۔ خاصیں حالے نے ابا۔ تا درنگان حالا من ترا دا درنگان فرق نہ دم چی؟ نا بابا، چوان کارے۔ سچ پورا ابا دلدار، من ترا دلدار دے، گڑا بابا بیمار بختا دلا دور دے۔ جوان ابا، جوان ابا۔ ابا میں تو جوان نہ بی۔ جوان ابا۔ من کوٹا بر۔ کوٹا من ترا ابا جی کرونا ہے، کرونا ما بوتے من ترا کراچی ہے، کوٹا چی۔ ابا تی براس ناکو غریب شاہ۔ اللہ بیارے۔ چون لالا وارث، تی طبیعت نی سرے انچکا بہتر ہے؟ ناکو دگہ چیز جوان شا، گور مسکاں غائے کن چٹ زیادہ۔ ہو؟ جی ہاں۔ مٹک دشرا چیزے داتا یا گلنگڑے لاپاں چو واپینتگ ات؟ وہ ما 500 روپیہ است ات، ما ہمیشن دارو دوا کرتا میں نا، تی ادا ایرن تو۔ گنے لنگڑے لاپا کی وپتہ یہ کجا جوڑ بیت انت؟ دستہ اردو دے گو من تن خلق بے خیال کرتا کسا انچکو تداد شی دلے اڈ انچو گرگ ابو۔ یار، تی پس ہمدا ایں۔ تی پس یار سک پڑی۔ گڑا برو۔ پس چون کا؟ یار جوان نہ انت، چمبیلی۔ مسترین گپے آپ جن، گپے مم جنی۔ پدا بدتر مزن انگر و چکی بی۔ تو تو زانے می دماغ پدا چہ مسکی۔ اے گپ تو اس گلابی۔ چمبیلی بس مٹو کا توار کا۔ توار کا روان۔ اے گپ تو اس۔ مٹوکا۔ او مٹوک۔ ابا اے چمبیلی توار نات؟ ہاں بابا، اے منی زاگ ہما چمبیلی انت۔ اے سرا مردم و روچے نہ آتت۔ نوں کسا کہ گوں گلابی گوں کپتہ، اے بتری پہ بدرا انت شتا۔ ہاں، مٹک جان، اے کروس میڑین انت، شان ہمے کروسانی یکان گپتہ و روچ نیم روچا تلی کنن۔ اے چمبیلی گلابی رے چارام نے، اللہ اشانا وت ہدایت کن۔ تو بیا اوڑے تو منا چارے ڈکا بند کن۔ تو بیا ادا اوڑے، بیا جلدی۔ او مٹک، بیا جلدی۔ تا زی کارا شتتے تا باید امار یار گوں تو برتے۔ تو تو زانے امار ہچ کار نہ رس۔ کجا زی کارا شتگو؟ تنا شتگے کارا؟ ہاں؟ الزی مردک کے مچا کئی بالت؟ کارا نہ شتگو یار۔ کجا مچاں بالا اتون؟ حالا مٹکا مردک کے گسا ٹریکٹر لوڈ امنے تمر نہ دی مدی۔ تو مچے سرا ات۔ نہ اوڑے، شما تو؟ شمئے درست نہ بوتو۔ مچو کہ یار، بس چر بحث ءِ ضرورت نہیں۔ بس تو برو آ مردک ءِ کارا بزور۔ ترا اودا بس دگہ کار نہیں، تو صرف بیا وتی کچا بگر، کارا مئے دستا بدے۔ بس سر کار نہیں، تو ختم ہے۔ انشاءاللہ ما خدائی کو مانو گلابی، آئی خدائی رم کرتے، ترا تی پیسہ نہ مدین، تھچ لوڈ ما بے تی پیسہ نہ متر دین۔ بس نو بحث مکن بس۔ چمبیلی ما مردک ءِ مچاں گٹو مچ گون من۔ تو مٹک برو ہمے کارا بزور۔ وتی نام ءَ بکن۔ پدا خدائی ءَ موت کن۔ خیر مرنی پسا گولی دی۔ چمبیلی، من ترا گپے گوشی۔ شی خدائی ءِ پیساں باز مشکل انت مٹک ءَ بدے۔ گلابی، اے گپ تو است۔ گیس ہمیش ٹکیں۔ گڑا تی دستان ادرنگے جتا چہ تئی گیٹ ءَ اور تیز تیز ٹکرے پچ کناں۔ ہاں، خیر ہے؟ شاکر عاصم ءِ گس ہمیش ہے؟ ہمار گوشت بیا گس ءِ بندگی۔ ہاں، ہمے دائیں مندی ملی۔ لالا، تو تی یکیں گسے کارار کے را داتا؟ تئی براس ءَ من مچن زبان داتگاں۔ من سیل کرتہ یک مزدورے مئے، دومی ضرور کئے۔ اے مزدور مردم ءَ را راہ ءِ نیام ءَ درونت۔ بلے، ڈن ءَ؟ جی ہاں، ڈن استاد۔ کار شہ دستا شت۔ اے گپ تو است۔ انچو رش انت، تو من آدرے دفتر آتگ۔ مٹو کی گپ تو است۔ اے مچ مستری نشتگ۔ بے کارا وتی کئے ردم۔ چمبیلی و گلابی ہر شمئے کارا مزہ نے، شمئے کارے زورگ ءَ مزہ۔ اے گپ تو است مٹک۔ بلے کارا روزنداری بزور۔ مردم پہ موڈ کارا کہ ہستی ہستی ختم ہی کا۔ ڈکار کئے ٹکیں؟ ڈکار کئے ٹکیں؟ اما مچاں ٹکیں۔ اینکہ ٹکینگ جوان دروازگ شمئے سرا نہ کپت۔ اے گپ تو است۔ شاکر عاصم، کارا نوں امر نشان داریں، بس ہما کچے گریں خدائی کناں۔ کارا رو تئی امار داتا۔ بابا کارا ریشی نہ داتا، ماہ سر اشی نہ کارا داتا۔ ما واقعی شمار مچن زبان داتا، بلے من روچے 300 روپی۔ بس 300 دے صحیح ہے، مکنانی۔ روچے 300 بس۔ نہ، من رد کو، من 200 روپی دے، 300 من داتا نہ کنی۔ گلابی، تو برو انچ کو سائیڈ۔ مٹک کنن یار، تنگ دستی کار دگنی زور۔ چمبیلی تپ پنجاہ انگہ کار کنے۔ ما کونے مصری ہیں۔ کانڑی اسکول ءَ من بست۔ وتی نام ءَ چون خراب کنی پرے 200 روپیہ؟ چمبیلی، مٹک صحیح اشی۔ تبا 200 روپیہ اتر کشے، صوبہ تشام، بس بل کارا۔ واقعی یار گلابی، یہ گپ تو ہست یار۔ شاکر عاصم، ہاں۔ 200 ہمیں وارا نہ ہوا۔ خدا حافظ۔ چون انت؟ ٹرانسفارمر مسئلہ حل بی نہ بی؟ ہما گوشتہ بیا کہ فل سوتہ استاد ء گوشتہ۔ نون دوارہ گوشی یک برے پد ہم مارا گسی رو 1000 روپی کنگی انت، گڑا بیت جاہے ء سر بی۔ اے وڑا کہ ہر ماہ ٹرانسفارمر سوچی گڑا غریب ایشاں شہ کجا پورا کن؟ ہلا اوشتات ئے۔ ناکو، چٹ دل ان جٹک۔ بوتلی بی بیتی۔ ترا ڈاکٹر نے گوشت بوتل بو مکن۔ چڑ فینٹا، ڈیو، سپرائٹ۔ برے جوسے بگر بور، تی لاپ سرد بی۔ حاجی گزین، ترا واب ٹوئیں زر دل نہ بی۔ تی پیسہ شو 20 دے میں چ نہ رو۔ تا چٹ بڑی پاٹا پوئے ملک بڈو۔ واجہ، منی نام ملک بڈو ایں، اے حاجی گزین ایں۔ اما شما کسانی گوک یک جاگہ جتا نہ بنچ کبودر ء وڑا۔ اما یک مسیت یک جاگہ ونت۔ تہ مٹک ء زانے وارث کمباری بچک ء؟ وارث ء زانے سختیں پڈئی ات۔ اے کوچگ ء دروئے ٹیم ء ایشاں لوڑ بندان ء دزت انت۔ ایشی زاگا پس و پڈئی، زاگ و پڈئی۔ واجہ ترا پہ مٹک کار است؟ ابا مٹک منی ڈگارے باہ کرتا۔ من پما زران وتی سرگردانوں۔ واجہ اما جنگ و جدل نہ لوٹاں۔ اما گوشان ہمے مسئلہ پہ جوانی حل بہ بی۔ پچے کہ اما چہ رپورٹ سخت ترساں غریب مردم۔ نہ واجہ، من مٹک نہ زان۔ نا، من ہچ نام ہمیشنگ نہ اشکتا۔ ابا میر قاسم خان پر تہ پشخانہ یا آورتہ پر تہ پشخانہ جوڑ کنی، بیماری پشک مشک۔ ہاں ابا صحیح ہے، پشک انچو باز یکی وا یکی ٹاٹک گر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو خیریت؟ واجہ خیریت۔ برابر۔ ہاں مٹک، چون ئے؟ جوان یار، تمے پیشہ یک کرساب کہ پسا پشخانہ یا آورتگ، شمار جنم پشخانہ پر بیمار مردم پشک مشک ما واسطے۔ ناکو، کروس ہے نا، کروس ہے۔ ماشاءاللہ کا تی دپا شڑ لگی گلابی۔ او گلابی بیا کمک کن تر پیشے پاچگ ء موٹر کش ثواب اچک دور ہے بیا۔ گریکان گلوڑان، گریکان گدنزان، خاران منی خاران۔ گو گزان گو مچان، جوژان منی جوژان، جوژان منی جوژان۔ گو کوران و آپان، کلان منی کلان، ابا کلان منی کلان۔ مٹک، زی بیگاہ چونیں ہورے ات، خدائی قسم بس۔ زی بیگاہ شما ہورا کجا بوتگ و چمبیلی؟ ناکو زی ہورا من نریانی ریسنگ ء اتاں۔ گوں من سدی گون ات سڑوکن۔ پدا من ہما مردک کردا پہ 15,000 ہما شاہی پسی زرتت۔ ابا شمئے وقت ریسنگ شروع انت، امئے وقت تی پسئے وقت چی وڑے وڑے نہ ات۔ اشتری است، وقت پاکڑو است، وقت نیست ات۔ ماٹک، 25 موٹر سائیکل است، گونکی رنگے گی۔ مردک کدم پہ وامی۔ بلے ذمہ دار۔ گلابی 25 چہ وقت شت۔ ایکسے وقت انت بلے جتہ تنگ دستی ء۔ اے گپ تو است۔ ماٹک بلے تا گونی 25 چہ گواشا دیم بے۔ تا گڑا ایشی قدرا زانے کہ 25 چی۔ زور پہ وامی۔ پدا دیگی تو وامانی جاگہ۔ ابا چی شے؟ دگہ نہ وامی تی تنک کبی۔ مٹک مگہ تی یک وامدارے، من کجا وامدار دیما بدارن؟ تی ہزاراں وامدار منی دکاین۔ یکی منی بیماری وت منا ختم کرتا، دومی تی وامداریا۔ من جمعہ نماز شرطی وامان وجہ شت نہ کنی۔ اے گپ تو است۔ مٹک زی وامداری اگہ تم مجستم۔ چمبیلی چون بو کروس شمئے میلو؟ منگو کائیں بلے انچو وامدار و شگسا درات نہ کنی۔ مٹک کجن جوانیں کروس، جوانیں کروس نی یار۔ مٹک یار تو تی کروس اب دے۔ اے گنوک ہے۔ کروس پسار شما زیادہ دوست انت۔ ہچ کروس ناما نہ گرے، ہچ کروس نہ دن۔ افسوس مٹک، یار چمبیلی یا کروس نہ کرزی۔ اما پر تہ چے چے نہ کرتہ یار۔ شما چے کرتہ پہ من؟ ہاں، یک چیز شما کرتہ، وامداران نی گسار نشان داتہ کہ اے مٹکی گس۔ بس۔ مٹکی گپ تو نیست۔ ہلے چوکے سرا، چوکے سرا تو ڈئی والا داشتت۔ شاہی تو ڈئی زرتت، وامت کرتت، شاہ ترا کئے چڈات؟ ترا کئے آزاد کو؟ بات یار تو بے منت تی مردم، من ترشی برو 25 اب دور، من تی ذمہ دار بی۔ شیوڑ نہ یار، دگہ تو بیا کار چی تر کولر بیا ترو نہ۔ چو گپ کنے، چی نہ کرتا یار۔ ما کن انگت شو یار، بچک دست بندی یار۔ تو کروس اب دے۔ شما انچ یار وامدار۔ تا بے بے تی پیس بی بی شگسا درات نہ کن۔ کروس اب دے یار، مٹک ما کن چو کروس اب دے تا پد بچار پیسے اور نہ بوتا گڑا گپ جا۔ شمئے زندگی انچ تلخ ہے۔ کروس بھائی، ہمے پیرک ءِ نشانی پسے نہ داں۔ ہمے وامدار انت گڑا ہمے پچان بزو، ہمے چمپلان بزو۔ تی دل پدا سرد بی۔ بس برون چمبیلی نہ دنتے۔ برون۔ چمبیلی، اے کروس نہ دے یار، بس دزان دگہ واڑے نہیں۔ اے گپ تو است گلابی، ہچ واڑے نہیں، دزان۔ گیٹ انچ بند۔ شی دیوال پٹک بس، دیوال جپ کنی وت۔ ہاں، جپ کنی۔ ہاں، ہاں، واقعی گلابی کو کروساں آپ وا۔ چانسی چمبیلی۔ نا کہ مٹکی دیاتا چمبیلی۔ چمبیلی کش تر ما ٹکی آ تو موٹو۔ چمبیلی، چمبیلی چپل اب دور کش تر۔ ہاں، چپل اب دور۔ بڑے کروس ہمدا ایں۔ کروس ادا نہ بیارے، دگہ کجا بی؟ کروس جاگہ ایں۔ چمپل ہرش دی چمبیلی موٹو درستش کو۔ ناکو غریب شاہ، ہاں۔ اے چمپل چوشا جانا پہچانا ہے وڑا لگگا۔ چی، من چی و زانی کہ چونیں چمپل اے؟ ناکو تئے کہ نہ زانے گڑا اے چمپل پہ اسٹوپ ء لاگینگ ء باز بہتر۔ چون براسے وارث، باز طبیعت انچو باز خراب انت۔ ہاں، نہ بس زیادہ خراب انت۔ ڈاکٹر دوشی کشتا، خدا زان اسی دو رو بلت کے آرام۔ ہاں، وقت جوان ہے، آرام جی ہاں، آرام جوان ہے۔ جی ہاں، آرام۔ جند کمزور انت دوارا۔ ہاں۔ ٹکری، شوتی دیم ء بور۔ تہ چش سنت ء طریقہ ء ڈن ئے۔ من ہچ نہ زانیں تی دیم کجام انت، نی دیم کجام انت، من گژنگ اوں ورگ ء اوں۔ پوہ بوت ئے؟ لالا۔ ہاں۔ اے چہ دولت تی وڑینی نہ؟ ہاں دولت۔ اچو انگو مروچی دیم کرتا۔ لالا، من شوتی سیاہیں روچاں ادا آتگوں۔ نہ منی مجبوری ء ادا آورتا۔ تا ٹیم مارا غلط سمجھتلا دولت۔ راست لالا، مردم ءَ را پہ غلطیں مردم ءَ کار کپی۔ تو وت زانے لالا، اے دنیا مقصد ءَ گی۔ تہ گپا چو ربڑے گا چچو چیک مدے کہ شہ چماں لگی۔ اصل وتی مقصد ءِ گپا بجن۔ غلطیں مردم ءِ کرا مردم ہچ نہ۔ گڑا تی پاداں ترا چون آؤ؟ لالا، 6 ماہ مصری منی زران ءَ جواب کرتگ۔ ما ہمے سیاہیں روچاں تی ءَ داتگ۔ اچھا، اے مصری ءَ تی زران ءَ جواب کرتگ، ہاں؟ تو تو نی براسے بوتگ ئے۔ مصری ءِ نمبر ءَ بو، ڈیسل ءِ مصری ءِ نمبر ءَ بجن۔ ہلو، مصری دا گوں لالا ءَ گپ جن۔ ہلو۔ سیال والے مصری تی جوڑے ٹیٹ خوش ہے۔ اچھا، ہم نے ٹوئیں یا کالی بندگی۔ جی ہاں۔ تا کجا من دے وجہ؟ تئی دیاڑی چی کس ہے؟ نہ، نہ، من ترا 2000 دیں، 2000 روچے من ترا دیں، 3000 ترا من دیں۔ ہر چی کہ تئی گوشن تو وتی جایا بگو۔ ہر جاگہ تا کارا ہے، گڑا منی سنگت تا کائیں ترا شمودا کارنت، تا کارا بچار۔ سیل بکن، تدا ما شما گپ کناں، صحیح؟ بس، بس، نوں بس ما مردماں دیم دیں۔ بہتر ہیں، بہتر ہیں واجہ۔ صحیح۔ دولت، چی انگون تو گنڈے تا گونا؟ اے اشکاوگ ءِ پوچکو مگیر و چمر ءَ۔ من پہ لالا ءِ زن ءِ خاطر ءَ آورتگ آں۔ او ڈی ایس ایل ءَ را سک پوچکو ءِ ساگ و دوست۔ دولت، آ تی سر مگیر و چمر چو تال تال شجر۔ خاصیں خوندے نہ ات۔ آ سر ء نہ لالا، ما گنوکیں براسا گندے کہ دیم چو انجگ مان کشوک ء۔ ہمائی شہ گوزے تا چتا تا۔ ای مگیرن من شہ مٹے تا چتا کن، پٹے مگیر۔ او پوچکو باز زبردستی نا۔ تئی ایشام چش، ایشانی خوندا گندے انشاءاللہ۔ بلے منا پوت خیرات کن، تمی مصری وڑی کن کہ من تنے داں۔ لالا ادا بندگی؟ لالا، منی نام انت۔ بیا مصری بیا۔ تو باز کار کرتا، دمت برتا۔ سبچے بی بی پرتے جوانیں سیاچے بکنن۔ چے ترا دوست؟ لالا، ما تاچہ سک دوست انت، گڑس نی۔ گڑ باز انت۔ چینکہ سیر بہ باں؟ چہ پرچونے دکانی؟ مصری؟ چہ تی کاتا منی کرا ایر انت؟ اینکہ وقت کہ تا مصری گیری کرتا، تو یک مزدورے زندگی حق داشتہ یا نہ داشتہ؟ او لالا، مزدور ء دوش نہ بوت، ما اللہ حساب کرتہ داتہ لالا۔ او، تو کس یک نہ وارتہ، ہاں؟ ایسن دولت تا توار کن۔ دولت! قسم من نہ زانینی۔ نوں زانے نہ زانے گے؟ زانینی، بلے سئے ماہ ما زراں ورتا یا پتری انگہ گوما نے۔ چمبیلی میزاگ ولیداد چگا ٹاک و ٹوک نہ کنے کہ من چکا وسپینے۔ من دم برتا شکارا آتگوں۔ ابا، اے گپ تو است۔ گڑا من ترا یکاشی چمبیلی ٹاک و ٹوک مکن، ٹاک و ٹوک مکن، تو ٹاک و ٹوک کنے۔ کجا انت آ تی جڈو گلابی؟ آ پہ دورمی سیالی ء بہ مئے سرا چہ چٹی انت۔ ہر کو برا مانگو گواشا بیتی جندے علاقہ۔ ابا، گلابی منی کسانی ء سنگت ء۔ من ء ہچ گوشت نہ کنی پہ باخوئے نانا۔ اے بس زردیں پشکی۔ ایشی یک دو چکر نیست۔ چی بلائے ترا چہ چمبیلی؟ ابے گلابی، دلار کشت۔ من گو ہما زردیں پشک ء جنی گندے یار، تو تی باڑو ار نہ و۔ مرتے نے شر دکن گومے پخے کنگا۔ ہچ نہ لک مردن چکت چما مچ کنتے۔ رو درائیں روش مگو کروس میڑینگا گٹش۔ یہ کروس میڑینگ عظیمی گناہی۔ نہ پاک کنے۔ نہ پاک کنے، دل درات من مرتنو۔ چمبیلی، وتی گسانے لے انچو گوش، مری کوچگ ء ہچ مردمے نے۔ نہ، اوڑ گلابی آ، اوڑ منی براس ہے۔ گلابی یار، تو دلا مکن۔ تو ناگمانا پھک کن، نی چہ دل درات۔ کم بچتت من ممیرین۔ ترا معلوم من نامی پشک چہ باز تنگ کرتا۔ پشک ء پرچے جنئے یار؟ پشک ساہدارے۔ ساہدارے گلابی، ہر روچ، ہر روچ ای مرگی گوا۔ چمبیلی، پشک دزی ء کن۔ لٹک ء گڈ۔ لٹک ء مالا گلبیگ گڈتا۔ لٹک نی۔ چمبیلی؟ آ درماوت کٹورا رو شما چون کو؟ ما بالگی مردم ہر جاگہ را توار کنتے۔ ناکو، آ کٹورا را برا شونکی ہم مشوتاں کپوتے لگے گا، ہمو جابو کی زن گسا بیال بو۔ چمبیلی ہمودا بے حال نہ۔ اے کٹورا شما کدی نہ کاریت، اے کٹورے آرگ بہ شمئے سرا انت۔ چمبیلی، آ کٹور نوں کجا آرگ بیت انت؟ اے گپ تو است گلابی؟ اے گپ تو است، اے گپ ترا جنت۔ دگہ زند اللہ، بسم اللہ، جوڑ وش تکڑا ہے۔ دگہ خیر شر جوڑ ہے۔ ابا خیر ہے، جوڑ۔ دگہ خیر بابا۔ بسم اللہ انت واجہ۔ جوڑ وش تکڑا دگہ خیر۔ واجہ جوڑ وش دگہ خیر۔ مہربانی الحمدللہ۔ صاحب جوڑ ہے۔ من ترا دی کونے خیالی کپتوں۔ آؤ۔ ترا یاد ہے کہ؟ اچھا۔ ملکان تہ من تو چلو رگت۔ تی ناکو آت گندے گوشت مگرت کہ ایشان آیگ داتگ۔ ہاں، کونے وقت۔ حاجی گزین، اے ملک بڈوئی نیمگا ہر وقت ایشی درنجو کنچو سکڈت کہ ہر وقت مدگی اما بس ہم آئرا کوندے نیست، یک روچ ایشی خیرے ندی شمے ملکان۔ یار نتیغان ترا یاد ہے کہ؟ ہاں۔ تا گزی ء گندے ترا اسکول ء داخل اش کو۔ آدی چھٹی ء پد چڑھائی جست ء۔ ہاں۔ من گوشی تو پچی جی تو شو ماسٹر دنتان ٹو۔ تو کو ماسٹر دنتان چکار ہے؟ بابا من گم نہ ماوا۔ ہاں۔ آج گزین ہمیں وڑ نہ جی یک جوان۔ واجہ برون نندہ نہ دنہ، ادا پادانی سر اوشتاتگ ان کونٹے دور داتا۔ برون تو واجہ۔ بیا من قربان۔ چون بو ملک گزین، تو مٹوکی پلاٹ زران گتا؟ مٹوکش دست نہ داں۔ ہر جاگہ ما پہ ملک سیلاری گردین آئی سوجا کنی۔ ہاں۔ ہچ نہ زانی کجا ہے۔ زی ہما بزگ ء روڈ ء سر ہم شتاں۔ یک مردمے اوشتاتہ تائر ء سوچ کو، آ اوشی بھائی مچی نہ زانی۔ درا نہ بو۔ نی پلاٹ ہر زرتہ و بائے کرتہ پتی نوکری ء واسطہ۔ ہاں۔ کہ منا نوکری ء جنا۔ ہاں۔ آ مردک ء زرا نہ زرتہ و جستہ شتہ۔ ہاں نا۔ اے ملک صاحب، اخ چون کنہ؟ ہاں۔ جند غریب یخ۔ ہاں۔ ہمیں خاطر ہم بچے، لیکن ہمائی کیسا قاضی ء جن انشاءاللہ چہ خبرے تبی اے پٹی تے۔ تو خان، ہاں۔ چہ ملک بشیر گپے گا، ہاں۔ جائے نہ جائے ڈک وا۔ من گواشا اودا درا علاقہ پہ ڈگار ء گشتگوں۔ ہاں۔ کہ ڈگارے نہ برسی بورے جنی من اودا۔ ہاں۔ دریچا شتگن، گودانو شتگن، چلتا ہاں۔ شتگن، ہاں۔ بیدیاں شتگن۔ ہاں۔ آدگہ بیدیاں شتگن، مجا گشتگن۔ ہاں۔ منا اودا سارا گئے۔ ہاں۔ امیر بخش گشتا ہاں۔ کہ نتو خان لاتے اشکاوگیں ڈگار است۔ ہاں۔ منو آتگن تھیا۔ بورے جنن آباد شکناں۔ ہاں۔ پدا ترا ششکے دے بس۔ چمانی واجہ۔ باز ہمیں ششک باز۔ بابا ادنے زمین نہ خواندینے۔ سراوان پٹ و سٹی کنن زمین ترا دیاں، آ پہ کاجا ہم جوانے، پہ پٹی ہم جوانے۔ نتو خان گڑا تئی ملک زانے سراوان پہ پٹاٹا گپ کنن۔ شما زانت پچی اما چو شپ جو روچ جان وقتی ء تب گندے اما گواشا کپتگ انت۔ وقتی ء شما ہمے دپ گندت اما سرخاران و راسکو کپتگ انت۔ پچی وا شیخ منافقی وجہ۔ ہست انت چہ مئے جندے سنگت انت یک منافقی کہ مئے جندے تہ توڑ و پوڑ پیدا کنگ ء انت۔ ہمے ہر حالا با پولیس ء رہ دنت، لیبیز ء رہ دنت، ہر ٹکانہ ہمے انچو برباد انت۔ ہر راہ ہمے زورن دیما کرودگ انت۔ ہر راہبند ہم مئے زورا نہ منزل نیست۔ دیما کرود کئیت۔ نہ افسوز ٹکری ہمے چیزے سرا کہ ہما سنگت، ہما منافقیں مردم گوں ما یک تالے تا نان وا، دوشی شما انگا آشیرگ وا، ہما منافق وتی دستان چٹتا۔ گڑا شما نی سنگت نی پرواہ رہ نہ کو۔ کم از کم ہمے سنگت تن شما وتی پرواہ کرت۔ بلے ایشی سزا رسیت۔ ضرور رسی۔ ہمے منافقیں سنگت ءِ خاطرا مروچ منی براس سردار چپری ءَ کئیت۔ سردار چپری رو ہمے منافقت جیلا دیم the. ہر وڑے کہ سردار چپری منی براس گنے منافق ءَ کن مروچی کن۔ نا یک قسم دست و دعوی نہ بی۔ لالا، دو مردم موٹر سائیکل ءِ سرا آیگ ءَ۔ براس، ما آزاد بوتوں شہ جیلا۔ براس، من تو شہ جیلا یلہ بوتوں۔ نوں اے شہر ءِ تہ ماتگ و ہما لرتے بہ جوڑ کنی۔ یک مردمے من نئیلین، سوائے شہ غریب و مسکینا۔ لالا، اے کوہ گندے؟ شمے کوہ۔ من کہ شوانگ ءَ را چو گوڑے جت، ہمے شوانگ چو ڈیلگران اش کپت جالا۔ لالا، ما پسانی پیسانا ٹکری اور ڈیس اللہ تنی دی آ پیسہ نہ منا رستن نہ ترا رستن۔ اشان پیسہ نہ وارت۔ لالا، تما مچ گپان بل کہ من ہما غدار ار درست کرتا کہ ہمے غدار کئے انت۔ اے ہمے گپان با سرکا پولیس اتک۔ تلیبیزا اے غدار من جوان زانی۔ مروچی آ غدار من کشیتی دیما۔ اور ہما غدار وت درے پہ جوانی ءَ۔ اگاں در نہ ایت تو ما آئرا ہمے وڑیں موتی دین کہ آ دگہ یک چشیں غلطی مہ کن۔ آ وت نوں درست بی۔ بیا مٹک بیا، ترا ہر ٹیما سکی گی تب نی کرا کائے۔ ما سہی ہوں، ما مچ تی گپاں پون۔ آ دتی پس بیمار انت۔ تو وامدار ئے، 6 لکھ روپی تو وامدار ئے۔ گڑے بدبخت، اگاں ترا زر ضرورت ات، تمنا بگوشتے نہ، تمنی ادا بیاتے نہ تے۔ من ترا زر دا۔ تو چہ مجبور ئے، تی پس کٹے سرا کپتا، تو نوں آتگ منی ادا۔ انگا من تی مدد تا کنی۔ بگوش چی لوٹ ئے تا؟ سردار چپری، تو جیلا بند بوتگ ئے۔ تو نوں شہ جیلا پچ بوتا آتگ ئے۔ بلے ترا معلوم بوتا کہ واقعی کہ منی پس بیمار کپتا جاہ۔ ایشکا وامدار، آشکا گزین، من باز وامدار ہوں۔ باز وامدار ہوں، کجام وامدار من ناما بگری۔ بلے تو منی مدد تو کمک ءِ ذمہ وار کہ زرتہ۔ باز وشیں گپے کہ تو منی مدد تب کنے و وتی پس ءِ علاج اب کنے۔ بس منی مزنیں ٹوئیں ذمہ داری منی پس ءِ علاج۔ مٹک، تو پہ من کار بکن۔ تو برا گوں منی مردمان، من تی مدد تا کنی۔ تو کہ کار کنے، ترا رسید، انچا چو ترا نہ رسید۔ مٹک، من ہمدا حیران آں۔ تو چونیں وانوکیں مردمے ات ئے، تو چون وامدار بوت ئے، ہمدم نی سمجھا نہ آئے گا۔ سردار چپری، اے سوجا ہچ مکن، اے باز ٹوئیں قصہ اے۔ من ہر جاہ وتی کاغذ نہ جمع کو، بلکہ نوکری بلگی۔ بلے اے چکر ءَ لسٹ ءِ تہ منی نام نیات۔ شہ کسانی ءَ منی نام نیات دولت۔ منی نام ات اکرام۔ من پد ءَ شمے جنجالی ءِ وجہ وتی نام ءَ را کو دولت، بلکہ من نوکری ءَ چیزے بلگی۔ بلے نہ بابا، ہچی پہ ہچی۔ من وتی نام ءَ چٹ ہستی کنی، نوں من ہمیش اوں۔ من ابا ناامید بوتوں۔ تو بیا وتی ءَ بچار۔ منا سوب منی ناکوزاک ءَ گو تئی نام نی۔ بلے غریبی من گو بلکن منی نام ببیت۔ ردی ءِ تہ یکی بلکن مان کن نام ءَ منی۔ اے چکر ءَ اگاں من نوکری ءَ نہ لگتوں، گڑا بزان من اوریج اوں۔ ناماں بچاری، عبدالصمد ولد لال محمد سکنہ زاروزی، اورنگ جوژانی ولد عبدالرحمن سکنہ جوژان، زہیر بھگت ولد مولا بخش سکنہ خاران۔ ہاں، جوانیں مردمان نام تئے۔ مٹین ولد محمد وارث۔ نا، نا، نا۔ ہاں۔ حارث۔ نا، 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 وارث نئیں۔ ولد محمد حارث۔ تا ٹونے گے، یہ لجے گے۔ دلا جم کن۔ من گو محمد وارث انت۔ منتوار، منتوار، گوں دل ءِ اوپار منتوار، منتوار۔ جوڑ برابر۔ اوہو، واجہ، منی دل ءَ گوشی من تئی دستان وتی چمان کنی۔ نہ، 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 نہ۔ واجہ، شمئے مہربانی آں۔ تاسے آپ، سال وفا۔ تئی اسلم جان، تئی براس سیدھیں کشکے کشگ ءَ نزان۔ من ہر چشیں پوسٹے جتگ۔ حقیقت ءَ واجہ، اے منی جندئے براس انت، شرطا من جوانی زانی۔ آ کچی ءِ کتاب ءِ وانگ ءَ نزانت۔ تو آئرا 16 گریڈ ءِ پوسٹے جتا، اے تئی جندئے مہربانی انت واجہ۔ دگہ من شیشی چی لوٹیں؟ واجہ، اے چیزا ہچ بیال مہ بئے۔ من نوں شہ بینک ءَ آیگا اوں۔ من تئی اکاؤنٹ ءِ تہا ہمینکا پیسہ جتا نا، خدائے کہ ڈب مکن بس۔ ہاں، ہاں، پہ من میسج ات۔ واجہ، بلے اے پیسہ مچ بار چانچ باں۔ واجہ، جنگل ءِ تہا تازگیں گوشتاں شیر ءَ وا۔ ڈون و بکلاگاں بچی۔ واجہ، نی نوکری چون بو؟ لسٹ ءَ تہ نی نام نیست ات۔ پیپر ہم بیار۔ انت یک غلطی ءَ کش۔ بلے اندم نی نام نے۔ تئی اوقات ادے اوشتگ ءَ نے۔ تا تو گوں من سوال جواب کنے۔ بس واجہ، من سرپد بوتوں۔ من تنگدست اوں، بزگ اوں۔ تعلیم کار نہ دنت۔ اگاں مروچی منا بنڈلے زر ببوتیں گڑا من ادا نہ اوشتاتوں۔ اے واجہ جاگہ تمنا وتی ادا نندگ۔ منی ادا فضولیں ٹیم نیست۔ چپا کا وتی جندا۔ ابا، چون طبیعت تئی نوں؟ بچ، صحت ترا حالے نے۔ بچ، چون وتی نوکری لگتے نہ لگتے؟ ابا، نوکری نہ رست۔ نوکری امیرانی ہے۔ ایس ایچ او اسلمی زاگ لگت، شاغاسی زاگ لگت، سخی زانی لگت۔ اما نہ لگت ابا، غریب ءَ کجا نوکری دیں؟ بچ، ترا من ساری ءَ گو، اے نوکری غریبانی خاطر نہ انت، اے میر و معتبرانی خاطر انت۔ تا کجا لگ گئے؟ تا تو کمبر وارثی بچے۔ مٹے، تی کار بی۔ جمہور ٹکری ربزو۔ ٹکری؟ جمہور، برے تشی کار آپ کرے تو بندش۔ جمبو خطرناک۔ روڈا تو گرے یا پمنی کلے؟ جنگل والا روڈا تا میں وڑ کو۔ مردک کو ٹریکٹر ءَ جست۔ پنچ مردم میری یا شش مردم میری مروچی رارت گاڑی برگی۔ پمیشا مٹو کی پس علاج کنگی۔ راستی کہ منی پس بیمار انت، من غریب ایں، من نیزگار ایں، من ہچ من نیست، من وتی ڈگری سوت انت، بلے من نہ لوٹیں کہ باندا من کافرانی لسٹا شمار بی۔ سیک مٹک، اے دندا تمر پہ کس پرواہ نی۔ تئے نہ زانے، شدگ ہم دست خالی شتاں، سردار چپری و لالا مار بسیخہ جناں۔ آ گپ تی راست ہے، بلے بس۔ بس۔ سے دیمی زگ نہ کنے۔ نا تو ہمینکہ خنجر بجائیں کہ درد ء رم بچہ کجا ٹپا درائیں۔ اما برے د پرتی خاطر نشتگا۔ ٹکری، گاڑی ودین۔ ابا! اے وڑے چونیں نی تہ کپتا۔ عجیبیں وڑے۔ اللہ ترا خیر دن۔ تی نام کئے؟ نزاکت۔ تی جندے اڑیں جوانیں۔ تی پسے نام کئے اڑے؟ بابو سرفراز ابا۔ بس زیادہ ریوزے مکن۔ گاڑی چابی نیر کن، تی جند برو شد۔ ابا ظالمان، گاڑی ما برت، منی پسہ نشانی، پہ خدا بگند۔ گاڑی ما بر کہ منی پسہ نشانی، آخری نشانی۔ اے تی پسہ نشانی، من ترا تی پسہ د دیم دی۔ تی پسہ نشانی من گوتہ ایر کنی۔ چکری پہ خدا بچار شرط مجن۔ ایش من بزگی۔ دوارا من ترسین اے خون دوارا مئے سرا بی من بدتر پسین من سرا باز پستگ۔ چکری تو اشرف راستی کشت۔ تو چون کو یار، غلطیں کار یار۔ کشگ۔ در کن تو ترا جلدی۔ برو ولد۔ مٹک! بیا سوار بہ پولیس مئے، بیا! من گوش ما نہ آئی، شمے دست ہونے نہ شما خون کرتا۔ برا ونت بچکان، لالا و چپری سیٹھ پہ ما انتظارا۔ اے گسان بار مارا اج لدا داتگ انت، شن نند تو کنے تو میدا بور تنکہ من زندگ ہوں، شمارا کس اشدا نہ کشی۔ آ مٹوکا وارثا و کاران ہمیدا انت، شما ہمیدا کاروباری کوئی تے کردگان جوڑ کنیت۔ آ ناکو وارث و بیار، انچ آوان گس و جانے شبجہ و روجہ ادا کاینت۔ آئیں مٹوک۔ ناکو، تو ناکو وارث سوجا شتگ اسپتال؟ ہاں، ما براسے وارث طبیعت خراب ہے، من ڈاکٹر اشدا ناعلاج کو، گوشت زر پٹ تو بر تو بچے وا کراچی آ۔ مٹوکا من تچگا، امکن زر رست یا نہ رست، باریں چون بو۔ ہاں گلابی، تمیدا کار کن کہ ڈکا ٹکا مری سیلے کنین۔ او کردگان چکن کہ دستہ دل، او۔ اس بیمار آتے اسپتال کر۔ ناکو۔ بس کن، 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 ابا، بس کن، بس کن، بس کن۔ خدا تو مکنے۔ ہاں۔ سدری مکن، لیپے بس کن، پسا سر تک اسپتال۔ ہاں۔ بس کن، بس کن، ابا، بس کن، بس کن، بس کن، بس کن، بس کن۔ منا تو پلیز ہوش داتا، اس کے بعد دارا کہ تو چوک کرنا۔ بس کن، ابا، بس کن، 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 ابا، بس کن، بس کن۔ اللہ تو شدے پہ زر را، ترا زر نہ رست۔ ناکو سوچے مکن۔ سر دیم کہ سر چپری سے کارام را۔ بس، بس۔ آیگ پہ مردمے را چے کرتا، حال ٹور اٹھتا لٹانے من چے سمجھ من گیا تو آئے مردمے ناک کرتا۔ من گون گو میں قتلا، من گون۔ اے اللہ، چون کنی من؟ پلیس آش کہ پہ من گردگا انت۔ وامدار انیش کہ منا تنگ کرتا، پسا دے اسپتال کپتا۔ ڈاکٹر 3 روچ نہ ڈیٹ دا، 3 روچ پورا بوتے تو پسا کش۔ ہلا چمبیلی، ہلا بیا کہ مٹک زارو، ہلا۔ چون ہے مٹک، چون ہے بابا، چون ہے تا؟ ہلا گلابی چمبیلی کی چیزار و، ہلا کی چیزار و، ہلا۔ وا گلابی۔ چمبیلی چیزار و، ہلا زور بیایت۔ من مٹوکی گسا شتن، منا اودا احوال رس کہ مٹوک ہمدا انت۔ تہ منا زانے من کئے اوں؟ تہ منا جوان زانے نا؟ منی نام ایس ایچ او اسلم انت۔ تہ جوان زانے منا۔ اور اے دوئیناں درست کنے؟ نہ واجہ، ایشاں من نہ زاناں۔ چرا جوان چار، اے ٹکری انت، اے جمو انت، اے لالا و سردار چپری مردم انت۔ لالا و سردار چپری پولیس ء جڑپ ء تہا جنگ بوتنت۔ اے ہر دکان ء من دستگیر کرتگ انت۔ اے ہر دکان دعوی ہمیش انت کہ شہر روچ ء گاڑی والا ء کشتہ، گوں ایشاں مٹک ء گون بوتہ، مٹک ء بکش۔ ایس ایچ او صاحب، مٹک ء اتنا کن دور بیا برو۔ وارث، تو بے وارث بوتے۔ ایشی زار وارت وا بیمار پسر بھی نی کمزور کوپگانی دا۔ بدیں کارے انجام ہمیش انت نا۔ شمنی آئے گا و سر، آئی زار وا نا۔ زور بروشن۔ آڑے تو پون نہ گرے، نہ تو گندگ بے، ترا چی ایں؟ اڑے صادق، تئی دیما چی بوتا؟ جستا مکن طارق، ماہے بی ہمے وڑاں۔ ملا کتا، میا کتا، بلے ہچ۔ من سک پریشان آں طارق، منا سوجے بدے۔ بیا، بیا رواں جاگہے ءَ۔ شوکو، شوکو، موسیٰ شوکو۔ پادا، پادا نا۔ برو اودا مچ بنا بنندے۔ آڑے، چی اتکگ شما؟ وتی گپاں بجن۔ اڑے، ترا چی بوتا بچا؟ اے کٹنگریں کم بخت ءَ وا۔ ماہے بی دیمی ہمے وڑیں۔ ہمے واسطہ اتکگ ئے تو، ہاں؟ پادا۔ ہاں؟ او۔ اے، ادا بیا۔ چی؟ اے سڑا بیا۔ اے، زیادہ پیری مبوشے، بزو برو۔ بریں، بریں۔ سلام واجہ۔ چی حال بی، وشے؟ برابرے، حال کا سر؟ شکر اللہ۔ واجہ شے دیمے مسئلہ ایں۔ اڑے۔ شریں کریمی صابونی بچار گوں۔ بلے سر۔ انو پنکج کمپنی ءَ سے پروڈکٹ نوکیں صابون در کتگ۔ جی۔ آ صرف دیمے رام، دانگ، ٹپ، داگانی ختم کنگ ءِ واسطہ ایں۔ جی۔ اگاں سر ایشی ءَ کار نہ کو؟ فل گارنٹی سر، اگاں کار نہ کو تو صابون ءَ واپس آرت کنے، تئی زر واپس باں۔ زبردست۔ او سر، یک منٹے۔ اگاں تو دیمے اسپیتی لوٹے، نازرکی لوٹے، ساتھ ساتھ پنکج کریم ءَ بھی استعمال بکن۔ شر سر۔ مہربانی سر۔ من کہ طلبگاروں، پہ تو انتظاروں، پہ تو انتظار۔ بیا دل بند، بیا دل بند، پچی نیائے۔ تو بیا دل بند، بیا دل بند، پچی نیائے۔ سلام علیکم طارق۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ طارق یار، نزانی چون تئی شکریہ من ادا بکنی۔ شکریہ منی ءَ انا، پنکج کریم ءَ و پنکج صابون ءَ شکریہ ادا بکن۔ چی گوشے؟ واہ یار۔ داگ و دانگانی گار کنگ ءِ یکیں علاج پنکج صابون، پنکج کریم۔ اگاں تو اسپیتی لوٹے، گڑا تو پنکج صابون، پنکج کریم ءِ نام ءَ یات بدار۔ پنکج صابون، پنکج کریم۔